اللہ الرحمن الرحیم۔ من مولا لیاقت ولی چہ احساس ویلفیئر آرگنائزیشن نیمگا مرچی ما اتکگیں لسبیلہ ءَ، ہما جاگہاں کہ دا اے سیلاب ءِ آماچیں ہما علاقہ، بازار، میتگ کہ ما شما سوشل میڈیا دیستگاں بلکہ نہ دیستگاں، بلے چوش کہ مرچی ما اتکگیں دا ٹی آر او کہ یک جاگہے دا یہ باز سک متاثر بیتا اے جاگہ۔ تو یہ بابت ءَ مئے احساس ٹیم اتکا، یہ سنگت مئے ہمراہداری ءَ کنگا۔ تو یہ وھد ءَ ما گوں یہ واجہ، واجہ تئی نام کے؟ غلام محمد۔ واجہ غلام محمد ءَ ما گوں حال احوال کنیں کہ یہ ہور ٹیم ءَ یک یہ مطلب ہور بیتا اور ادا شمئے مدد تا کمک ءَ کسے اتکا نہ اتکا اور شما یہ درمیان ءَ چی دا محسوس کتا؟ کس نہ اتکا۔ اچھا۔ ہو، کس نہ اتکا۔ شپ ءَ 3 بجہ آپ رستا۔ جی ہاں۔ مارا چونا سما کپتا، آپ رستا۔ ہاں۔ بس مار چکاں را دستا گپتا، آپ اے جگہ مار مان اتکا، ما کپانا، کڑو بیانا، تھاپڑانا، گڑا کہ اتکو ہمے آخری کنڈا، انگو اے روڈا ما سر بیتگو۔ ہاں۔ گڑا شمودا جا گڑتو وتی زاگاں را زرتا، گڑا شپ ءَ 3 بجہ اے رات کو پجتگو۔ ہاں۔ بس مار کس نے دگہ مدد کسا نہ کتا، کس نہ۔ ہچ وڑا مارا مدد نہ۔ او مئے دان، مئے لوگ، مئے ٹپان، جیکو بھی اساں آ شدگوں آفا۔ ٹھیک ہے؟ جی۔ مئے گڑا مئے دست چا کاسے نیتکا۔ مئے گڑا صرف مردم دست اتکاں، ہما وتی کشتو، نی ما ہمے پال کاغذ باغذ گپتو وتی گزارا کنگو۔ دومی مئے گڑا مدد والی کس نیتکا بابا۔ ووٹانی ٹائما، آ ٹائما مئے گڑا ہر مردم پیدا کن، ڈکھ ٹائما مئے گڑا کس نیاگا۔ مطلب شمئے نمائندہ بھی کس نیتکا؟ کس، کس سرکاری نیتکا۔ کمک نہ کو کمکے اتکا، نہ کو نمائندے اتکا۔ پیش ات مئے گڑا بعد مردم استن دا ووٹانی واسطہ پیدا کن، ہر چیز واسطہ پیدا کن۔ ڈکھ پیدا کن، تکلیف وقت مئے گڑا، آف وقت مئے گڑا، مئے مال لڑسنگ، مئے کس دان شدگ، مئے سامان شدگ، مئے گڑا بابا کس نیتکا۔ ما ہمے آفانی چکا ودارا وت ہمے گا کھنا کھنا اے سی تئیں رست بس۔ مارا ہر شے ضرورت ہے۔ مئے گڑا ٹاٹ نیست، پلاسٹک شیرا نشتی ہوں۔ ہاں۔ بڑدا شا ہور گوار مئے گڑا کاشے نیست نی۔ ہمے چے ہور دارن پلاسٹک۔ ہاں۔ اور کسے کھادو پیتو ہے۔ آ مئے گڑا نیست، یک دکان یار گوں ادھ کلو کھنڈ یار گوں پایا چاور یار گوں ہونیا، وتی گزارا سفر کھنو دومی مئے گڑا کاشے نیست۔ اور مزہ مردم پیریں مردم انیا تئیں مئے گڑا کس نیت۔ تو گلیں چاروکاں، یہ محمد شریف اور آ واجہ کماشا کہ ٹی آر او نندوکاں اور اشانی نیمگا نہ سرکار نیمگا، نہ کشانی وتی جند نمائندہ نیمگا، نہ کہ دگہ ادارے نیمگا ہچ وڑی مدد کمک نہ بیتا۔ دنیگت پد باں کہ سیلاب ءَ باز تباہی کتا۔ اور یہ بابت اشیں کہ بہتر اشیں کہ ما سرکار ہستے، ما نمائندہ ہستا کہ دا جہد بکناں، چو کہ اشانی گوشگ مطابق دنیگا سرکار نیمگا شو کمک کے نہ بیتا۔ اور ہما کہ ٹرسٹ ہستا یا ویلفیئر ہستا کہ ہما بلوچ دوست ہستا، ہما دنیگا تک ہم ادا سر نہ اور چوشیں کہ آل خدمت ہست، چیزے مردم دا ریسکیو کتا کشتگاں، باقی کہتے ہیں انی ما شما بچارے، ما شما سجی روچا بھی یعنی چار علاقہ تک ترتگے۔ ترتگے، ہاں۔ تو نہ راہ، نہ دگہ در ہستے، مردم کجام نیمگا بچاری، پوری ایریا ہمیں وڑا ہے۔ تو یہ بابت ایک بلائی ایس ٹی پی ضرور لوٹی، خاص کر میں سرکار چونا۔ سرکار آؤ۔ ٹھیک ہے نا، باقی انی میں اگا مبلوٹا کوتی احساس نیمگا، ویلفیئر نیمگا چیزیں بکنا، ما یک بازاری کسانی کمک کے دات کنے پہ چندہ واسطہ۔ باقی پہ چندہ یہ پوری علاقہ دارگ نہ با۔ تو انی شان چیز ضرورت نہیں، ہر چیز لازم ہے۔ ادا شان لوگ شتگاں، شانی راشن شتگاں، شانی مال مویشی شتگاں، شانی گد پوچ شتگاں، ادا ہچ پش نہ کپتا۔ اور ہما مردم یہ دردہ محسوس کن کہ ادا وت کے چاری، وت کے چاری، وت محسوس کن کہ ادا ما چی گندگاں۔ آپ چار پنچ روش بیتا، بازا پیشا یکو ہور استا، چار پنچ روش بیتا سامان درا شتا، یا شے سر نے اتکا ہمیشہ پاداں پرشتگوں جڈو بیتگوں، کسا سنبھالتا نہ، بس اللہ مدد بی، دومی کس نہ۔ اچھا، شما مرچی دا چنچو روچ اتکگے اے نیمگا؟ دو سہ روش بیتا ادا کپتگیاں لنگڑا۔ اچھا، گورنمنٹ نیمگا سپورٹ ای چیزی؟ ہاں، مطلب گورنمنٹ۔ ما وتی یا بدر کپتگوں۔ دگہ چشیں مردمے مخلوقی اتکا سپورٹ ای چیزی کتگی؟ ہچ نیست۔ ہچ نیست۔ ہاں، وتی ہمیشہ سنگتاں ہمیشہ کشتا، دومی کس نیست۔ اچھا، شمئے علاقہ توکا تقریباً شمئے میتگ چنچو لوگاں؟ مئے ادا بھی 14، 15 لوگ ہی ہیں۔ 14، 15 لوگ۔ شمئے ضرورت چی ہے ادا نو؟ مارا یہ چیز ہے نا، ہر چیز ضرورت ہے، مرچی یہ خالی یہ پوچھاں سوا دومی یہ چیز نہیں۔ وہ ضرورت ہے بھی، مارا پوچھا ضرورت ہے، خیمہ ہر چیز ضرورت ہے، مارا یہ چیز نیست ہے، خالی یہ پوچھاں درا تھا، پوچھ مچ درا شتا، یہ چیز نہیں اتکا۔ اچھا، شمئے وتی علاقہ نام پوششی ہے؟ اوڑکی۔ اوڑکی، ہاں۔ اوڑکی ریویز تھانہ چی دیما۔ اوڑکی روڈ، پولیس تھانہ۔ ٹھیک ہے۔